السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ ناظرین، استاد منیر حسین ساݙے نال ہے، استاد منیر حسین، میں محمد اصغر تہاݙا بھائی، ٻیا ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ ساݙا اڄ دا ماشاءاللہ فنکشن ہے، کیڑھی جاہ ہے؟ جزمان منڈی۔ جزمان منڈی 75 چک، ہے نا؟ اساں اس ٹائم کھڑے ہیں، او حاصل پور روڈ ہے، او ڈیرہ بکھا، باقی پنج چک پکوڑے والا مشہور ہے۔ پنج چک پکوڑے والا، پکوڑے دی دکان ہے سامݨے، ݙیہدے پئے اوپن۔ تے اساں پار کھڑے ہیں، اساں بہاول پور والے روڈ تے کھڑے ہیں۔ باقی سنگت، وی آئی پی سارا فنکشن ہے، ڈھول بین ساݙے کول اوکے، ڈھول ساݙے کول موجود ہے۔ چلدے پئے اچھے فنکشن نال، وی آئی پی پروٹوکول نال ویڈیو پیش کریسوں۔ سنگت محبتاں اتے ڳیاں، ساݙے چینل کوں لائک سبسکرائب ضرور کریسو۔ ٹھیک ہو ڳیا، رکشہ آ ڳیا سی، سارا ریڈی ہے۔ چلدے ہیں فنکشن تے، باقی سنگت اوکے، بائے، اللہ حافظ، thank you.